السلام علیکم بھینو تے بھائیو، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ تے اج نا ماڑا آیا دوا ولاگ۔ تے اج اساں نے گھرے نے کول اک چشمہ آیا، اسی اساں بائیں آخنے۔ آئیے اساں ادھر جلے آں، اس سائیڈ پر جلے آں، پرخانے نا جگہ نا۔ اج تساں کی اس جگہ نا ویو کراساں، تے اچھو اساں نال، تے اج تساں اس جگہ نا ویو کراساں۔ اے جی اساں جائی رہے آں، آئی پرخانے جائی رہے آں، تساں اس جگہ نا ویو کراساں ساریاں دوستاں، بھیناں تے بھراواں، ساریاں جگہ نا ویو کراساں۔ اے چیک کرو، ٹریکٹر کھلتے ہوئے، ویو چیک کرو جی، اس لے موسم چڑھ پیا صحیح، اساں جائی رہے آں۔ اساں جائی رہے آں پرخانے، چیک کرو ویو۔ اے روڈ جانی ہے، تساں دسنے آں سارا کچھ۔ اس ادھروں روڈ وی جانی ہے، اساں پیدل آں تے اساں اس طرح جاساں۔ شارٹ راہ کرساں، روڈ ہے بہت لمبا ہوئی جاسی، موٹر سائیکلاں واسطے روڈ ہے، گڈیاں واسطے روڈ وی جانی ہے، تے اساں پیدل جاساں۔ اے راہ جانا پیا، اساں اس راہ پر جاساں پرخانے۔ اے مکاں وی چیک کرو، مکاں وی بڑیاں بڑیاں ہوئی گئیاں تے جائی رہے آں، چیک کرو راہ، اے راہ جانا پیا، کار تکو راہ چ سارا کچھ ہے اتھے۔ ماشاءاللہ، وادی بناہ بہت خوبصورت جگہ۔ اے ساریاں جگہ نا ویو کراساں، چیک کرو۔ اے چیک کرو، کوٹھی ہے نکا جا، اتھے پولٹری فارم سی پہلے، تے ہن تے اے ختم ہوئی گیا، اے تے ڈھئی پئی ہے۔ اس لے مطلب اساں چھوٹے جے ہونے ساں تاں اس ٹائم اے پولٹری فارم سی، اس تو بعد اے اتھے کوئی وی نہیں سی، کوئی چیز نہیں سی ہونی تے بلیں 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 اے ڈھئی پئی ہے ساری۔ ہاں، اس نے جو چھت وی ڈھئی پیا اس نا۔ اے چیک کری نو سارے دوست، بھیناں، بھرا۔ اے چیک کرو، اے ڈھئی پیا۔ تے اساں پہنچنے آلے آں پرخانے، پھر تساں دسنے آں بائیں، تے نال تساں دربار دسنے آں، نال تساں تھوڑیاں ہور چیزاں وی دساں، تساں سارا کچھ دساں اج۔ اساں اے پہنچنے آلے آں پرخانے۔ اے روڈ آئی ہے، اے چیک کرو، اے اوپر وی گھر ہے، اے وی بند ہی ہے پکا ہی۔ ہاں، اے ترٹے آ۔ تے اساں جائی رہے آں پرخانے۔ چیک کرو، ویو چیک کرو بس۔ او چیک کرو اوپر پہاڑ، سارا کوئی، کتنے خوبصورت پہاڑ ہیں۔ پہاڑ چیک کرو، کتنا خوبصورت پہاڑ ہے ماشاءاللہ۔ ادھر سائیڈ وی چیک کرو، اے پانی چیک کرو، پانی وی ہے اتھے، کسی ہے، بہت پیاری کسی ہے، بہت اچھی ہے۔ ہن آ گئی۔ اے اساں جائی رہے آں جی، پرخانے پہنچنے آلے آں۔ تھوڑا جہا رہنا تے اساں جائی رہے آں پرخانے۔ پرخانے اساں پہنچنے آلے آں، بائیں پر اساں پہنچنے آلے آں۔ اے تکو جی باں آئی ہے۔ اے اساں بائیں پر پہنچی آئے آں جی۔ تھوڑا جہا سفر رہنا بائیں نا، تے اساں پہنچی آئے آں بائیں پر۔ آ چیک کرو، اے پہاڑ سبزہ ہی سبزہ ہر سائیڈ پر۔ اے چیک کرو، سبزہ ہی سبزہ ہے۔ بائیں پر پہنچی آئے آں اساں۔ اے اج اساں نی اتھے باں پرخانہ، پرخانے بائیں ہے۔ اساں اتھے آئے آں، تساں اس جگہ نا ویو کرانے آں، چیک کرو۔ کتنا صاف پانی ہے۔ ہاں، مال مویشی وی چرنا پیا۔ اے چیک کرو، مال مویشی چرنا پیا۔ اے تساں باں چیک کرائی ہے جی، تے بہت پرانی باں ہے، اساں نی پیدائش تو ہی پرانی ہے، بہت پرانی باں ہے۔ تے ہن اساں اوپر جائی رہے آں اگے، اگے اساں دربار دسنے آں۔ سارا کچھ دسنے آں۔ بھائی ہور بکریاں چارنے پے اتھے، او تکو، ہیں، منجیاں وی ہین اتھے، سارا کچھ ہے، ویو بہوں مزے نا اتھے۔ ہن اساں جائی رہے آں دربار پر، تکنے آں دربار۔ تساں اگے دربار نا وی ویو کرانے آں، سارا کچھ چیک کرو۔ اے تکو جی، او بھائی ہور اپر بیٹھے آرام سکون نال، ہتھ مارنے پے۔ اے وی پھرنے ترنے آئے نے ادھر۔ اساں جائی رہے ہن دربار پر، تے چیک کرو دربار نا ویو۔ چیک۔ اساں ہن پہنچی آئے ہاں جی دربار پر، دربار نے اندر جائی رہے ہاں۔ اساں ہن دربار نے اندر جائی رہے ہاں، تکنے ہاں جی دربار۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اساں آئی ہیں جی ہن دربار نے اندر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے دربار ہے جی پیرخانہ، پیرخانے دربار ہے، ماشاءاللہ بہت اچھی دربار ہے۔ ہن اساں اتھا دعا منگی ہے تے ہن اساں جائی رہے ہیں باہر۔ چیک کرو دعا، دربار بہت اچھی ہے، بہت ہی سوہنی تیار کرائی ہے کسے۔ اے چیک کرو، ٹائل لگی ہوئی ہے، ماشاءاللہ بہت اچھی ٹائل لگی ہوئی ہے۔ اجے اس نا کم ہوئی رہیا۔ تے انکل ہور لبھن تے انہیں پچھساں اساں کہ بانگ کہڑے عرصے نی ہے، کتنا عرصہ ہوئی گیا اس بانگ کی، تے انہاں انکل ہوراں کو پچھساں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ تے اے بائیں کتنا عرصہ آیا اسی، کتنے عرصے نی ہے، کتنی پرانی ہے؟ بہت عرصے نی ہے، اے امن زمانے نی ہے باں جڑی۔ اے امن زمانے نی ہے؟ پرانی باں ہے۔ مطلب تساں نی پیدائش تو پہلے نی ہے؟ پہلے نی ہے۔ تے جڑی ٹھیک حالت جڑی ہے کیتی ہے، ہن اساں جڑی اپنے دور وچ کیتی ہے سی۔ ہاں ہاں، اے ٹھیک محکمہ جنگلات آلیاں کیتی ہے؟ محکمہ جنگلات آلیاں کیتی ہے جی۔ ہاں، ماشاءاللہ جی، تے اے دربار، اتھے کہڑے پیراں نی دربار ہے؟ اے سید نے، اے پورا اے جڑا نا اے آتا ہے نا، علاقہ وی سیداں نا سی اے پہلے۔ اے جا سارا علاقہ پیرخانہ جا سیداں نا سی سارا۔ سیداں نا، اے دربار ہی سیداں نی۔ تے میں سنیا کہ اتھے کوئی گھر ہونا سی، کوئی بوٹے نی پرانی کہانی ہے، او اتھے بن بوٹا ہونا سی کوئی۔ او اتھے گھر۔ اس جگہ؟ اتھے وی ہے سی، اتھے وی ہے سی۔ اتھے وی ہے سی تے اتھے وی ہے سی۔ ہاں۔ اک بوٹا ہونا سی، او اتھے بائیں کول۔ اس بائیں کول۔ سینٹر وچ بڑا تگڑا بوٹا سی۔ اس نے بارے بہت سنتا ہے، ہماری پیدائش تو پہلے نا آیا تے پیدائش تو پہلے نا اسی بوٹے دا گھر وی پیدائش تو پہلے نا سنتا، بڑی گلاں سنتیاں اس بارے تے میں چلو پچھنے آں تساں کی۔ ہاں۔ تے ماشاءاللہ بہت اچھی جگہ ہے اے، پیرخانہ ناں ہے اس جگہ نا۔ ہاں۔ تے جیڑی بائیں ہے، اے امن زمانے نی ہے، انہاں نی پیدائش تو پہلے نی ہے، تے اساں نی پیدائش تے بڑی دور نی گل ہے۔ اس ویڈیو کی کرنے اساں اتھی اینڈ، تے اے سی ماڑا دوا ولاگ، تے انشاءاللہ تساں اس طرح نے بہت اچھے ولاگ میں دساں، وادی بنار نی سیر کراساں، تے تساں ماڑے چینل کی سبسکرائب کرو، ویڈیو کی لائک کرو اور شیئر کرو، دوستاں نال شیئر کرو اے ویڈیو، تے چینل کی سبسکرائب کرو، تے انشاءاللہ تساں اس طرح نیاں ویڈیو اور میں دساں تے اور وی تساں اور جگہ نے وادی بنار نے بہت اچھیاں اچھیاں جگہ نے تساں ویو کراساں تے اس طرح نی ویڈیو تساں کول بہت زیادہ اچھا کرسن ماڑے چینل پر، تے تساں ماڑے چینل کی سبسکرائب کرو تے والسلام۔